بسم الله الرحمن الرحيم السلام عليكم من بشاهين بيج باندي نانا معلوم بوغس تورنمنت دريم ميج دي دري روز دي پر لپسي رالم يو ميج ام بكي نو نو نم رالم لون بي ميرين گنو گل چي ٹيم والا راولي ريو کنا اگا جا دي نا مخ کی ملا دي نا پلان ميجو يو ٹيم راولي نو پرونم يو ٹيم راولي او بل نو ٹيك دا اونن دا شاهين او سری لنکا میج تے پلے بال شاکیب بالر زرک بیٹسمین پہلی بال سکس رنز سکس اگین اچھا کینا پاس دویم بال دویم ہم چکا سکس اگین دریم بال لے اچھا کی دا پارا چکا مہا مہ چکا دری پر لپسی سکس سنا چکی دم میں ایکشن کا بخپور اور سلورا مچا کا ماز غوا پیرا لیا اخری چی دارا جول کا سلورا مچا کا گوڈ سیکس سیکنڈ لاز بال اور یہ پوچھ شاٹ ون رنز آخری بال لشا کے پچیس رنز اوور کڑی دی اوور پچیس رنز سالور چاکی یو سنگل دویم اوور چالو ڈمبے بال پر ڈمبی کی پچیس دی اور دا چاکی شاٹ خود دیر خو کیچ یار دیر خو کیچ یار نازارک دوٹ کے دونا پیزا من کیپٹن نا میچ تو وہ تو اور پہلے بال اور سیکس دریم بال چاکی نا پس سلو بال نقل بال سنگل سنگل او چکی نا پس نا بل بال سلو بال لاس بال چاکا آج اس کے بیٹ سے پہلی سیکس لاس بال سو ڈیلیوری اوار دو بال اٹھتیس یو کا سوٹ ریم بالر آ گئی اور یار کرنے شور اوکڑا پوچھ شاٹ یو رنز اور والا دوا مکمل دریم بال ادے نمک کے پبال بان دو رنز شو دریم بال تشیار کرے وائڈ نا پاس بیا ما بال دیر سرا اور چاکا چاکا چاکی نا پاس بیا بال سلو بال کیچ کوشش اور والا آؤٹ زمانہ آؤٹ کے دو نا پاس ازیر زمانے پٹاخے گیم کے آؤٹ ہوا گئی تو گیم بال عزیستا او چاکا سلو بال چاکا تو آپ چل نہ رہا جی بس تھے نو والے تو خوشا ہوئے ماں اچھا کہ نا پاس ڈبل بال او چار رنس مشورہ ورکڑا اس بگور سنگھ بھائی مکا مشورہ کامیاب سیکنڈ لاسٹ بال او چاکا سکس اگین ادھر مہاما لمبی بالتا اور تیار کر دویم بال یو رنس یو بس یو دو رنس دریم بال او مہاما ہے وہ تبالو وہ کیچ ڈراپ شو عامر صاحب لیا سو لائک جس دوٹ کے دو نا پاس سے کاندر اڑمبی بال پکاری چھ سنگل اکی اے اور گمون چوش اے
او و مونږ شین بیا باده زو کوم لا یو لاس منټه پاس یس علی نو بیټسمن لاس وګو او وروته سنگل شاکیف دا 25 نه پاس دا دوه مور تشکیلې شویو او دا سنگل او یو رانس مکمل یو رانس علی لا پکاره چې صرف سنگل یو کې شارت نه وای خو هغه ونه رېدل او دوه ران دلې غلط اړخته شاټ وو او سړی درازو خوړو سړی درازو خوړو را پرې وته منډه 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 بالر واپس لاړو لکه سیراج پشان واپس بالر لاړو علی دبل مالس وای یار علی لا پکای صرف سنگل یو کی خواغه شاٹو نہ وای اندراز نا پاس کا کی جان درے مور لراغه اولم بے بال میس کا کی جان داد بیم بال او اخیری ورے دے او چاکا سیکس اگے اچھا کہنا پاس دا بل بال وائٹ بال امپائر لا پکارے چے دستے کے وزر خورے وائٹ اور اچھا کہنا پاس دا بے او مغا بال او مہا مخ چاکا منڈے مو چاکا ادو چاکو نا پاس درے مو چاکم پکار دا او یا سنگل والا پکار دے یار دو بالا یو بال اخیری بال او یا بنی چاکا بیٹ بدل کا خو چاکا یہ ٹور یہ راہ وستو پس روڈا جو کہ راہ وستو سنگل یہ ٹور ہی تو خاشے معاملہ تو سنگل تو آؤٹ ویٹوری یو خو پٹا گئے ویکٹ واغشتو او دا بلیم واغشتا یار چه کم بالر ٹارگیٹو اغدا سی ویکٹ واغشتی چه بلکل ناممکن یو رانس او دا والات با مکمل ویٹوری دیر خو بالر دیار سر رکیلو سر لاس بال لوی ٹوری یو چکا من لگے دا او دا والا مہا مقبال ورغی او یو رانس پر چالو کامل شاہ بیٹنگ تا مہا مخ میز بال ویم بال لچکے درے مہی ریور سلو بال نقل بال درے بال لچکے او چکا کامل لومبے چکا کامل یو ډیر ښه چاکو والا یو پکار دي چې یو بل هم وایي مخامخ یو رانس دا والا غلط میز بال لاس بال چاکا علی په ماتو لاسونو باندې چاکو والا اخیری اوور ویټوري تو کامل تو میس ویم بال یو چاکا پکار دی اوور کې خو پکار دا دو بالا میس دا دریم کوشش میٹسمین لا پکار چې میس کالو کې کو پیسې پکینی نا بیٹسمین چې پکم نیت راوړل دا کم از کم چې یو چاکا پکی وای خو نا لاس بال دیڑوں بھی اننگز پوچ شاٹ یو رانس دا والا دوا بال کو تشاتا لالو بلیم پکار دے والا ونورم کی گی اوار دا سارا کے دا دری چوبیس
125 to win the. Be ball 125 runs. Papulum be ball. Oh, mess ball. दादा विटोरे डेर का बैटिंग चालू करे रे सिंगल माल अद्वैम बाल चाका उतरेगा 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 सप्ले रे आउट ते आउट ट्रैक बाल टू चत्रे बाल टू मैच बाल और टू हर पप्पू बाल पका रे चिदाया का सौर सी चिबा जावलम रावलम ना नो से तो स्टो को मैच बाल एंसर ना रे खत्म ला यार शौकत खान हम दई बुजुलान एक देशाम ना पर एक तो सौदा वो मैच दवाल ना पस पड़ूं बेदाल आउ विकेट आउ आउट एहतेशाम द्वैम बाल पड़ूं बे विकेट आउ द वाइट पाकार दे ची प्रेशर की नहीं पाकार दे खब बालिंग वाला और कैच मैस गेम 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 कैच मैस गे
Oho, ce a care uiște bale, au păpun în bale alo. Au ce rans, șamelat, ase besa, ce hude dar căi. Sta gunana, tole gunana, baset, ta ce te da troi ocla. Au maha, maha, hude la bale, vara căi. Faje belas, că ho dau iau rans. Este șamle pe care ce da cancer, hot, că ce urur, urur, na, o alea ce a ca. Sara, e ne cu alea gen, e ne cu alea gen, bani ce a ca oala. Cișmo oala, tu cișmo oala. Tu mes bal ata capti ko ustad anadar moina pade ar khatadat sara kay au chaka teen ke bhai maso char runs wide bal wala chaka Rem bal, au chaka, masor tu chaka, e tori tu chaka, tu single. Maha ma khuder da bal char ke 34 ran pa diri papu o khabaler dekho kam dane pe chaka shu makka de tab da bal kayo slow bal aao drop catch pupa ke break nahi se bal la hata re aao single Bacha mamu apu khabaler mata apu tournament pakhpala baling khashta ulgo 4 runs Papu da oh yaar single Papu Allahu Akbar Pate patin ke 25 ho ki desh payo ke 25 ke sat tra update raale aur dekhi 25 update raale Secandar, secandar, secandar. Mert la banara de camel la pacari ci salur bale miski. Mert la marada, smake la rada. Oi, iar, pa bale, iar. Kudrati. Camel, dear, who are chalukle, who cu chacaune la gera, dear, iar. Uduar La camel la huar last ball Oh yaar huar yaar good war De log ki dhadkan shuru Pade au Motor cycle wa sar hamdar di ukda Chota bacha tu bada bacha tu single iar car pacar de nu bas aute la rauze au chaka dam ki tu arcla tu mes bal last bal Out! Avrestan nu spai. Ce
Ce bal atarans adalumbe bal yorans mokamal panch bal che runs mes bal ar bal che runs yo mes bal pakar de au mes teen bal che runs pressure toll pa batsman Koda bal me shon o baleran me chogato au da uzer da bal uchi au ya orans au dva Las bal saloran tiara au da mes Ter hay te chama Raza, raza. Ok, no. Ehtishama. Tarashas. Bas, bas. Ta ce akhiri u arka u ataran spati u sta pala kisu. Azi hen sara de game ko. Acha. Tic-ta. Badă-te chiasa! Tic-ta, iar! Că stau la sepăr, băghi, nu o iau și fac de gând, nu? Nu o spa mângder pe hără. Nu oram pe chestii prune ăștia, iau azi pe chine, mă! Iau azi pe chestii! Na, na, agat pe chine, basete! بالران نه خبالو خبالو شو لکه پپو ډیر خو ورو کامل خو بالکل دی لکه دا پریکټس او دا میچ کې چې وال خړلو راغې نه پس دی نه راته اوس پکې اقل راغې او دی واپس گیم لرا چالو شو دی بدا یو ور ټول مریات ساتي دا با چې وی لا گیم لرا ته دا سن ماکا علي په مات لا سو باندې خو بیټینګ او خو فیلډینګ او او ډیر خو کې چې واغشت ډیر خو کې چې واغشت یار کی بارا کې سخ یال یار کانا پد پریکټس کې خورځو وباسم ولکه میچ کې ته پکم دغه وته میچ کې خو بیٹنګ کوم یار ها او شو رګه